Bizim doçent doktor Mehmet Akbaş hocamız Artvin Üniversitesi'nde Mardin Dahil ve Kardeşlik Vakfı temsilcimiz. Bir Kur'an-ı Kerim ve bir giriş konuşması, arkasından da değerli hocamız Molla Şerbeşir hocamızı davet edildi inşallah. Bu şekilde bir temel atma törenimiz olacak. Allah razı olsun. Buyurun Sayın Hocam. Allahümme nes'elukel huda ve tuqa vel afaf vel ghina. Değerli kardeşlerim, muhterem hocalarım, değerli misafirler, bizleri bu güzel mekanda, şu güzel müessesenin temelinin hemen yanı başında bir araya getiren Allah'a hamdolsun, ona şükürler olsun. Şeytanirracim. Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. El-Melikil Hakkil Mubin. İlahil evvelin vel ahirin. Vessalatu vesselamu ala seyyidina Muhammedin as-sadiqil va'dil emin. Ve ala alihil athar ve ashabihil gurril kiram ve tabi'ine lehum bi ihsan ila yevmiddin. قال الله تعالى في كتابه الكريم إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا مهتدين. اللهم اصلح ديننا ودنيانا واحفظ أهلنا وأولادنا وأموالنا وبلادنا وبلاد جميع المسلمين في كل مكان، ونسأله الإخلاص في القول والعمل، وأن يوفقنا للاهتداء بهديه وللاستقامة في سبيله، والحمد لله رب العالمين. يا ربي تلي مؤسسها بقرين المجبو وجهه پیغمبر صلی الله علیه و سلم خيركم من تعلم القرآن وعلمه. خير إنسان أبن بو قرآن المرب هم خد علمين هم مسلمان علمين جامي زمان بري يعني هر تشتغل مركز إسلامي هر تشتغل وقت به تشتغل أمور دنياي جي وإيه ديني جي أمور حربي جي وشقا شأنك مسلمان هبو پیغمبر صلی الله علیه و سلم قبل الباكا لفلان مسألة هاي بلا ولا جاني. رمضان مسلمان جسر خيره به خدای به رمضان به سبب خیره، به سبب محبت، برکت، خیره، حجه کردن مسلمان، رحمه انسان لب و صلح و براتیا اسلام خدای عز و جل مسلمان موفق بجیره و بی آگری و بی فتنه و بی اشکنجه جناب مسلمان راکی. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين آمين والحمد لله رب العالمين. الفاتحة مع الصلوات. خدای خیره و تم بالنساء تزجي خدای عز وجل أجوار عزيزة.